بو گی ارادا گلان تجاری نایش کناندن گلکی آزادی خواست جوا آزادی خواهد کوشینی دکه ویب سر کرده یکمینه د دیروکې دگو تشتکی وها چه ببه جروجا گو ناتو هاتی دامزراندن گجارا یکی ولاتا اندام ناتو به ولاتا کی دجبری ناتو ره لهفدور پیمان نامه که چیکن و به هفر برنگ که هفبش ایریشی هرمه کدن بکن جروجا گو اف حلف هاتمون آواکرن هر دم لدجی هفون هلوستین وان کریارین وان سیاست وان و همه خباتن گودان مشاندن لجاره که روس و یک جندام ناتو به هفر پیلانه که هفبش داتینن و اف هگر تشتکی دیار کرن راستیه که گی ایدی ترک به تناخواه و ناتو جی به تناخواه نچارد مینن لبرانبری برخدانا گلمه و دستکفتین گو گلمه آوا کرن و سیستما دموکراتیک یاگو لسوریه تی دامزراندن خویانه ای وان هزان توا تشتکی هفبش به هفره لحف کرن او جی چیه؟ گه پیشکتنا پروژه دموکراتیک پروژه فدراسیون باکوری سوریه پروژه براتیا گلان جبو خو خطری دیتن و لسر و ایریشن خوی هفبش یان جی به اری کرنا روسیا او ایریش دست پی کرن و وا مهک و دروش در باز دبن او برخدان وک ناوی خواه بو برخدانا سردمه برخدانه که نتنه سردمه ایدی بناوی وی سردمه و تیکه بناو روپلن دیروکه ام وی برخدانه جبو توائی گلی خواه لدروی ولات لهندری ولات هر چار پرچه کردستانه پیروز دکن و دبیجن به وی برخدانه و ایدی لپرچه دنی کردستانه جی لحمده وری جیهانه و به بنگهک جبو سرفرازی و سربلندیا گلی ما جبو گو پیش روژه که آزاد جیان بکه عفرین ایدی بو سمبولا سرکفتنه یا شورشا روژاوا و باکور سوریه دوی درباره ده جروجه کمین ده دما ایریش بیکات لروجاوای کردستان و باکور سوریه روشا سفربریه هات اعلان کرن و بانگ هات انکرن کو گل ما بحمر رنگان هر کس تفیل ناوا سفربریه به هر کس دبش خبات خوده لگوری درفت و امکان انگو پیدا دبن هر کس سفربر به و تفیل برخدانه به و اگر آنا ام سرکفتنا جیان دکن انجاما وی سفربریه لیو سفربری جبوگو بری خستین کری ور مشاندن جبوگو جناونده که ور بری و برن انسیاتیفک مینا پلاتفورما سفربریه یا جبو پشتگریا برخودانا عفرینه لپیش کتیه لگوری هات را گهاندن اف پلاتفورم ایدی پلاتفورما پیشخستنا به سفربریه پلاتفورما یک کرنا همه کد و خباتن جبو خودی درکتنا برخدانا عفرینه و بلند کرنا آستا و برخدانه ام جی وقت هفدم و پلاتفورمه دجیدت بینن خباته کی پیروزه خباته کی دبه هیزه کی مزن جبو ریخستن کرنا و سفربریه جبو تبلیغ کرنا هر کسی جه برخدانا عفرینه ره ایدی جبرگو برخدانا عفرینه برخدانه کی وها پیروزه دریا وی پلاتفورمه ره و هر کس کاره به پارا خواه جبو تبلیغونا وی برخدانه دور ده ببینه او ریخستن بکه او درفتن تبلیغونه پیدا بکه کسین سیاست مدار دکارن دریا وی پلاتفورمه ره هلوستین خواه نرینین خواه بگینن کسین جواکی خباتین جواکی دکارن دریاوی ره هلوستا جواکی ریخستن بوینا جواکی بدن نشاندان لیا هری گرنگ دریاوی پلاتفورمه ره همو کسین گو بخوازن بگین عفرینه تبلی برخدانه ببن به همه رنگین وی دالی لشکری دالی تندرستی دالی خدمت ده پلاتفورما
پشتگیریا سفربریا برخودانا عفرینه ام باورن و دجیده به و اوی کاربه رولکی مزن بلیزه و کاربه و برخودانه تمام بکه ام وی پلاتفورم جبو توای گلن ما پیروز دکن و پشتگیریا وی دکن و دبینن گو گرنگ گو هر کس خودیلی درکوه و آلی کار بن جبو ریخستن بوی ناوه ایدی برخودانا عفرینه بوی برخودانا همو گلن بندست همو گلن دموکراتی خواست همو کسی انگول آزادیت گرن ایدی اینگو به وی پلاتفورم رته که ناوا پیوندیه و نتنه جملته کی یان پیکاتیه که به لدر وی ولات همه کسی انترناسیونالیست کسی دموکراتی خواست آشتی خواست له هرم رجلات ناوین نتوین گلوان هرمان جیان دکن اولو باورین گلوان هرمان جیان دکن هر وها هندوره کردستان ده همه پیکاتی گله جیان دکن اول توای سوریه جی و هر کس و در فتح ببینه گو جیوان دناوا و خبات دهبه و سود جی ور بگرن ده دیسا داوید اموتوا سلاف دکن و پلاتفورم جبو برخودانا عفرین پیروز دکن جبورایا گشتی اورا گهاندنه اف ایرو روژا سیمین کو گلی می عفرینه او قصده دبن پیشنگتیا شروان آزادیه یه پگه و یه پجه دا لهمبری ایریشن هری دجوار این دولتا ترک افاشیست و داگرکر لبر خوددن اف برخودانا عفرینه برخودانا سردمه ایریشا کو لسر خاکا ما و گلی ما پیکته جبو ما ایش و خطریا هری مزن لبرخودانا لهنگ و پیروز کو لبرانبری ویته پیشخستن دهمان دمه دا جبو ما حمویان رومت و شرفا هری مزنه دوی چارچوبه دا ام دخوازن بری هر تشتی د شخص شهید آوستا خابور دا تواهی شهیدن برخودانا عفرینه ببیرتینن ام سلاوین خوین دلگرم جبو حمو شروان آزادیه کونها د جبهین شرده لعفرینه لبرخوددن سلاف دکن ایرو حکومت فاشیست یا AKP مهپ اردوغان او بهچلی تنبونا گلین کردستان تواهی دکه هدف خو لسر وی اساسی بساران دستکا هری مزن دان جبو چتین النصره و بتایبتی داعش لسر وی اساسی د سال 2015 و 16 ده باجارین باکور کردستان هلوشاندن و جبر وی که جی ایرو ایریش لسر عفرینه برن عفرینه جبر کو سمبوله که ولات پاریزی برخودان و شورشگره سمبوله پرادیگما جواکا دموکراتیک اکولوژیک و آزادیا جنه ده همان دمه ده افشر جبو داگرکریا ترکا جی شری هبون یان تو نبونه یان افشار و تنه پیشروجا عفرینه دیار نکا و پیشروجا چار پارچین کردستان دیار بکا و تواهی هرمه باندور بکا سرکفتنا عفرینه و ببه سرکفتنا خطا دموکراتیک آگلان لروجلاتا ناوین آنها دوان کلیان دولتا ترک آداگرکر تفچتین خوا بتانک توپ بالافرین شر و هزاران لشکرین خوا ایریشی عفرینه دکن و هول ددن خاک ما حمویان داگر بکن لبرانبری وی یکی برخودانا هری مزن جالیه کچ و خورتن وی ولاتی تنیشاندان نتنه کچ و خورتن عفرینه لجوانن ولات پاریز جچار پارچین کردستان ایرو بری خود دانا چپرین شر جباکور باشور روجهلات مخمور و کانتونن دن این روجآوا و باکور سوریه جوان تبلی برخودانا سردمه بون هر وها هجمارکی شروان انترناسیونال این دلخواز جی لعفرینه دناوا رفن آزادیه دا جه خواه گرتن ام دخوازن هر کس وی تشتی بزانه هگر دستهلاتدار کتخوار نیار و داگرکر خواه بکن یک لهمبری وینا آزاد آگلان او چاخ ام جی صد جاری یکیتیا گلان گلن بندست پیش بخینن لسر وی اساسی ام ایرو کم بونه ام پلاتفورما سفربریا برخودانا عفرینه بفرمی ایلان دکن جبر شون و امه دروشمیا هرتش جبو عفرینه کار و خباتن تبلیبونا سفربریا برخودان عفرینه لروج آوا بمشینن و جتواهی دوستن شورشا روج آوا و باکور سوریا را ببن ناونیشان دوی چارچوبه دا
ام جی جبر و شونوا وکی پلتفرم کی خباته خوا 24 ساعتان بمشینن کی دخوازات تبلی برخدانا عفرینه ببا بلا بمرا بکوه نوا پیوندیه لسروان اساسا ام دسریده بانگ لتواهی جوانن ولات پاریز این روج آوا باکور باشور و روجلات دکن کو بری خوا بدنا عفرینه و تبلی برخدانا برومت ببن ام بانگ لتواهی کسایت ریخستن سازی و هیزن دموکراتیک لترکیه روجلات ناوین اوروبا و تواهی جهان دکن کو بیدن گنمینن د شخص پاراستنا عفرینه دا ایرو پاراستنا نرخن مروفاتیه ببینن هر وها ام بانگ لحمو هیزن شورشگر این جهان دکن کو جارک دن بحمو هیز اخوا جبو شورش روج آوا سفربر ببن رابن سر پیا و بری خوا بدنا روج آوا داکو تبلی شر لدجی فاشیزم و دستلاتداریه ببن چاوا کو کوبانه به سفربریا جوانن چار پارچین کردستان او دوستن مین انترناسیونال به سرکت و بود دسپیکا داویا داعش و ایرو جعفرینه به سفربریا تواهی جوان و گله ولات پاریز و هیزن دموکراتیک و شورشگر به سر بکوه بجی برخدانا عفرینه بجی شورش روج آوا شهید نامرن. This call goes out to the public opinion and the media. It's today the 33rd day of Afrin resistance, the 33rd day that the people in Afrin, and especially the fighters of YPG and YPG, our comrades, the women and men of YPG and YPG, are resisting against the horrific and brutal attacks of the Turkish state, of the Turkish fascist state. The war in Afrin has started and has been started for one reason by the Turkish state, for one really simple and plain reason, and that is the reason that they don't want a democratic project next to them. They don't want a democratic project that is based on a democratic society, is based on the self-determination of the people of the region, that is based on ecology and that is based on the freedom of women. A project like this is unacceptable for a fascist and dictatorship like we have it right now in Turkey, like we have it right now represented by the government of Erdogan and Bahçeli, by the government of the AKP and MHP. For this reason they attacked Afrin, because Afrin is a symbol for the Kurdish people. It is a symbol for the Kurdish nation. It represents patriotism, it represents the ecological society, it represents the project that here in Rojava has been built up for the last 7 years, a project where all the different ethnics, where all the different nationalities, the different and again we say that this was really good but not enough. We need to make more. This is the time to make everything that we can do, and for that reason we wish everybody the best. We wish everybody good luck with their struggles, with their fights, and with them to make their way to Rojava to join the resistance. And for that reason we say, long live Afrin resistance, long live the revolution of Rojava, long live the martyrs, Shehid Namirin, Biji Berkhodana Afrine, Biji Shoresha Rojava.